گرند، مراد ساحر۔ اے پنچمی سال ات کہ ہور ءِ ترمپے ءَ ہم نہ گورتگ ات۔ یک قحط ءُ ڈکالے ءَ ملک ءَ مانشانتگ ات۔ گلہ ءِ دان پہ نشانی ءِ واستا ہم نیست ات۔ چار کیاس 100 روپ کلدارے مشکلے ءَ رستگ ات۔ ننکہ ملک ءَ مزنیں وردنے است ات۔ وردن ہمسنگ ءِ 100 ءَ بہا بیگ ءَ ات۔ ماش ءُ برنج پہ کزا یک نیک بہتے ءَ را ورگ ءَ رستگ ات۔ غرض کہ انچیں ڈکالے ملک ءِ تہا کپتگ ات کہ مات ءُ پتاں وتی ساہ ءَ چہ دوستریں چک ماں سرا بار اتنت۔ کس کسی نہ ات۔ ڈکال ءَ ہما مہکمیں سیادی کہ مرگ ءَ چہ ابید گوں کسے ءَ سندگ ءُ جتا کنگ نہ بیتگ اتنت، بہر بہر ءُ ٹکر ٹکر کتگ اتنت۔ کاود ءِ شہسوار ءِ ورنائیں بچ قاسم ہمے ڈکال ءَ ملک بدر کنائینتگ ات۔ آ چہ شد ءِ ساہار ءَ تتکگ ءُ مسقط ءَ فوج ءَ سپاہی بیتگ ات۔ کاود ءَ چہ بچ ءِ گماں ہر وہد پرسیگ ات، گوش آئی ءَ ڈکال ءِ پرواہ نہ ات۔ اگاں کہ آ سک شدیک ءُ وار ات، بچ ءِ گماں آئی ءَ را چہ ڈکال ءِ شد ءُ واری ءَ چہ ہم گیش پریشان کتگ ات۔ مروچی کاود ءَ کاپر ءِ چیرا تحت ءِ سرا نشتگ ات۔ ہمے کاپر ءِ چیرا دادو پس ءِ پوست ءَ جنگ ءَ ات۔ کسانیں چک ءُ چوریگ پہ پس ءِ پپ ءُ روتانی واستا آ گرتگ ءُ نشتگ اتنت کہ کدی دادو پس ءِ لاپ ءَ چاک بدنت ءُ مارا پپ ءُ روتے دست بکپیت۔ اے پس کاودا ءَ پہ مزنیں پیر ءِ نام ءَ ہیرات کتگ ات کہ منی چک چہ مسقط ءَ پدا بیئیت، ہمو 6 ماہ ءِ سرا یک پسے ہیراتی کتگ ات۔ دادو ءَ پس ءِ پوست جت۔ پیسرا کارچے زرت، پس ءِ بڈ چانکا ایر آورت، پس ءِ راستیں بردست چہ بننڈال ءَ برت ءُ جتا کت۔ کارچ ءَ گوں گوشت ءَ برت ءُ دیر کت۔ بردست ءِ اڈ ءَ روچ ءِ دیم ءَ ایرت ایرت ءَ چارگ ءَ لگت۔ کاودا ءَ گوشت، دادو شری ءِ سرا بچارے باریں، امبر ءَ ہور بیت یا ناں؟ اے ڈکال ءَ مہلوک سیاہ گار کت۔ دلوت ءُ ساہدار تن ءُ شدا کشتنت، درچک ءُ دار ہشک ءُ ڈنگر بیتنت۔ اللہ وت ہیرے بیاری، باریں ملک ءِ حال چے بی۔ دگہ ہم چار ءُ پنچ مردم ہیرات ءِ بو ءَ گران بیتگ ءُ اتکگ اتنت۔ نی درستاں چم دادو ءِ کرچک ءُ کونسیں دیم ءَ سک داتگ اتنت۔ ایرت ایرت ءَ چارگ ءَ اتنت۔ کمے دیر ءَ چہ رند دادو ءَ گوشت، واجہ اے بڈدست ءَ حالے گوں۔ دادو ءَ دنیگت ءَ ہبر ماں دپ ءَ ات کہ واجہ ءَ درائینت، گوشتے، حال خیر، تو پدا شری ءِ سرا بچارے باریں بڈدست چے گوشیت؟ کاودا ءَ وتی دپ ءِ ہبر توام نہ کت ءُ بڈدست چہ دادو ءِ دست ءَ پچ گپت ءُ ایرت ایرت ءَ چارگ ءَ لگت۔ دادو ءَ کاودا ءَ سوج دات، گوشتے، واجہ ادا بچار، اے جاگہ گندے، گوشے زاناں دنزے ءَ مان شانتگ۔ منی زانگ ءَ مزنیں ہور ءُ باران بیت۔ اگاں ہور نہ بیت، گڑا الما یک زنڈیں سیاہ گوات ءُ توپانے ملک ءَ سر کنت۔ بلے منی ہیال ءَ ہورے بی۔ کاودا ءَ درائینت، دادو تو شری ءَ بچارے، خدا انت ہورے بہ بات۔ دادو اگاں ہور بیت، من ترا سرا تاں پادا پوشائینیں۔ یک کماشیں مردے ءَ چہ دادو ءِ دست ءَ بڈ دست پچ گپت۔ نی کاپر ءِ چیر ءِ تمامیں مردم بڈ دست ءَ چارگ ءَ اتنت۔ گوشے زاناں ہمے بڈ دست ءِ تہا چیزے نوشتہ انت یا چیزے گندگ ءَ اتکگ ات۔ دادو ءَ پس ءِ گوشت ونڈ جت۔ کاودا ءِ گپت ءِ پدا کمے کمے گوشت کش ءُ گور ءِ لوگاں رسینتی، بلے گوشت ءِ مروچی کس خیال ءَ نہ ات، تاں کہ بیگاہ ءَ ہمے بڈ دست تمامیں میتگ ءَ لوگ پہ لوگ ءَ تران ات۔ چشیں مردم نیست ات کہ آئی ءَ یک برے ہمے بڈ دست نہ چارتگ ات۔ دانکہ یک ماہے ءَ ہمے بڈ دست کاودا ءِ کاپر ءِ بل ءَ مان جتگ ات۔ بڈ دست ءِ پیشین گوئی ءَ چہ 6 ماہ رند دوشنبے چہ مسقط ءِ پوج ءَ موکل ءِ سرا اتکگ ات۔ اے وہدی کاودا ءِ کاپر ءِ چیرا دیوان ات۔ آئی ءِ چک ءَ پہ آئی ءِ واستہ 50 کلدار ءُ یک ڈبی مشکتی حلوا ءُ چیزے گد ءُ پچ ہم راہ داتگ ات۔ درستاں چہ وشتریں حال ہمیش ات کہ آ وت دیم ءِ آگوٹ ءَ پیداک ات۔ ہمے کاپر ءِ چیرا درستیں چیز دوشمبے ءَ کئودا ءَ را داتنت۔ یک پیلکی ءِ تہا چنہ و کاجا مان ات۔ دوشمبے وتی دستاں گوں لاکوٹے لاکوٹے چک و چوریگاں بہر کنگا ات۔ پہ ہمے گل و وشیا کئودا ءَ دوشمبے ءَ را مہمانی ہم کتگ ات۔ کئودا ءَ ہما وہدی مولدان ءَ حکم دات کہ چارکی ءِ توشگاں بدرشت کہ آ گوٹا چہ یک و دو روچ پیسر کسانیں کئودا ءِ دیما بروت۔ ہمے روچا بیگاہ ءِ وہدا آسمان ءِ دیما جاگہ جاگہے جمبر ہم گندگا اتکگ ات۔ ہمے جمبراں ہر کس پہ گلے چارگ و بچکندگا ات۔ شپ بیت، ہر کس ءَ سر ایر کت و وپت، بلے کئودا یک پیما وتی چک ءِ بابت ءَ خیال کنگا ات۔ دل ءَ گوشگا ات کہ اے 15یں روچ ہنی گوزنت، منی چک کئیت۔ نی من آئی ءَ را پدا روگ ءَ نیلاں۔ و مزنیں ہبر اش انت کہ آئی ءِ دشتار نی مزن بیتگ۔ خدائے مہربانی ءَ چہ آ گوں وت 4 کلدار ہم کاریت، من آئی ءَ را مزنیں ڈہل و دمامایاں گوں سیر دیاں۔ آ ہمے خیالانی تہا ات دانکہ واب کپت۔ انسان ہم عجبیں چیزے، یک دمانی ہبر ءَ زانت و سالانی خیال کنت۔ آخر ہما روچ ہم اتک۔ چارکی ءِ سبزیں کوانٹ پاکڑو کت، یک نپادی و یک زنگیں ٹپرے پاکڑہ ءِ سرا تنچت و بست، وتی توشگ زرتنت، چہ کئودا ءَ موکل گپت، دیم پہ بندن ءَ رہادگ بیت۔ بلے مروچی آسمان جمبراں الکاپی ءَ پوشتگ ات۔ انچیں جمبر اتنت کہ گوشئے زاناں انی ہور بیت۔ تمامیں مخلوق گل ات کہ انی جمبر ایر دنت، ملک آبدان بیت، اے ڈکال ءِ شومیں روچ رونت۔ جنگل و وڈ سبز بنت، دلوتانی دپ پہ کاہی ءَ سک بیت۔ سے روچ ءِ مساپری ءَ چہ رند چارکی بندن ءَ رست۔ دو روچ ءَ رند آگوٹ اتک۔ آئی ءِ واجہ گون ات۔ چارکی ءَ چہ تیاب ءَ بوجیگ ءِ تہا واجہ ءِ ہر و بڈ کت و آورتنت۔ یک روچے ہمودا نشتنت۔ ایندگہ روچا چہ ہودا رہادگ بیتنت۔ تمامیں راہا واجہ اشترا جماز ات، چارکی اشترے دیما گون ات۔ دو روچا رند آ یک میتگے آتکنت۔ اے میتگ واجہ قاسم ءِ یک دوستیگ ات۔ آیانی میتگ چہ ادا نیم روچ راہ ات۔ واجہ ءَ چارکی ءَ را گوشت، چارکی تو پیسرا برو، مزنیں واجہ ءَ حال بدے، من اے گرما ہمدا سارت کناں۔ خدا بکن شپی من کایاں۔ چارکی گل بیت، پرچہ کہ کئودا ءِ حال دئیگا چہ آئی ءَ را یک پشکے و یک شلوارے ءِ امیت ات۔ چارکی ہما دمانا چہ اودا رہادگ بیت۔ مروچی ہم کئودا کاپر ءِ چیرا نشتگ ات و چم پہ راہا اتنت۔ آئی ءَ دیرا چہ چارکی ءَ را دیت، پجہ ئی آورت، بلے آ سک حیران بیت کہ چارکی ایوکا پرچی پیداک انت؟ کسانیں واجہ کج انت؟ اشتر کج انت؟ چارکی ہم اتک و رست۔ سلامی دات۔ سلام انگت چارکی ءِ دپا ات کہ کئودا ءَ پہ ترس و حیرانی جست کت، چارکی تو باریں ایوکا اتکگ ئے، واجہ کج انت؟ چارکی ءَ کندت و گوشت، واجہ کئودا محمود ءِ میتگا ناہاری ءِ وہدا جلتگ، منا پیسرا راہ داتگ و وت شپی کئیت۔ کئودا ءَ کہ وشیں حال اشکت، آئی ءِ دل ءَ گرکے جت۔ سیاہوکا را ہکلے کت کہ پادا چارکی ءِ دپا شیرکن بکن کہ وشیں حالے آورتگی و تو برو چہ رمگا دو پس گچین کن و بیار شپی کسانیں کئودا ءَ مہمانی کنیں۔ ساہتے ءَ رند ہمے حال چو گروکیا تمامیں میتگا شنگ بیت۔ مزنیں تچ و تاگے شروع بیت۔ مولداں دان زرتنت، پہ جنتراں شتنت۔ دادو مروچی پدا وتی زنگییں کارچا تیز کنگا ات۔ یک کسے دار چنگا شت، بلے مروچی ہم سک جمبر ات۔ روچ ایر شت ءِ نیمگا یک سیاہ گواتے ہم چست بیان ات۔ برے برے گروک ہم شہم کنگا ات۔ نماز ءَ چہ رند واجہ قاسم ءَ کاودا محمود ءَ رخصت کت۔ کاودا محمود ءَ آئی ءَ را باز منت کت کہ شپی بجل، باندا برو، بلے واجہ قاسم ءَ نہ منت۔ سبزیں کوانٹ کشکا گواز کنان ات و پہ نازے پیداک ات۔ وتی میتگ ءَ چہ کمے دیر آئی ءَ را ہمے سیاہ گوات ءَ گپت۔ بلے سیاہ گوات سک تیز کشگا ات، انچو تہار ات کہ چم پہ چم ءَ میم نیاتکگ ات۔ کہدہ قاسم ءَ کشک تاب کت، مچی ئیں ڈگار ءِ بند ءِ سر ءِ کادانیں کہیر ءِ بنا روگ ءَ لگت۔ آ تاں کہیر ءَ نہ رست کہ ہور ءَ ایر دات۔ بلے انچیں توپانیں ہورے کہ چو مشک ءِ دپ ءَ رچگا انت۔ ترمپاں گوں ہور ترونگل رچگا ات۔ یک یک ترونگلے کد ءِ ہارگی بیت۔ کاودا قاسم ءَ اشتر کہیر ءِ بنڈ ءَ گوں بست، وت کہیر ءِ بند ءِ بن ءَ تکا بیت ءُ نشت۔ کمے دیر ءَ رند گرند ہم گرندگ ءَ لگت۔ نی جمبر انچو گرندگ ءَ ات کہ مردم ءِ جگر ماں لاپ ءِ تہا لرزتگ اتنت۔ کہدہ شہسوار لوگ ءِ تہا نشتگ ات۔ چارکی راہ ءِ ہالاں گوں کہدہ ءَ بیان کنگ ءَ ات، بلے مروچی ہبر ہبر ءِ سرا کہدہ ءَ زور زور ءَ کندتگ ات۔ آ باز گل ات، پرچیا کہ مروچی پروردگار ءَ رحم کتگ ات۔ ہور بیگ ءَ ات۔ اینچو روچ ءَ چہ رند آئی ءِ چک ہم پیداک ات۔ یک اناگاہ ءَ زبردستیں توارے بیت۔ گوشئے زاناں آزمان ترکت۔ یک برے زمین ءُ آسمان روک بیتنت۔ دیر یک بستگے ءِ توار بیت۔ گوشئے کہ کوہ ءِ کپے پہ زمین ءَ کپت۔ کہدہ جہہ سرت۔ انچو ڈن ءَ در اتک۔ گوشتے، چارکی، منی خیال ءَ گرند پہ زمین ءَ کپت۔ چشیں توار بلے کسانیں کہدہ ءَ دیر کت، انگت نیاتک۔ خدا انت کہ ہمودا بجلیت، مروچی کاریں ہورے ءُ گواتے۔ ہور ءَ کہدہ پہ ڈن ءَ اوشتگ ءَ نشت، پدا لوگ ءِ تہا اتک، بلے کہدہ ءِ دل ءَ گوشئے زاناں یک ترس ءُ وسواسے مان شانگ ءَ ات۔ پدا سیاہوک اتک۔ سیاہوک ءَ گوشت، واجہ، شما توار اشکت؟ خدادات ءِ ڈگار ءِ کادانیں کہیر بنیں، کادان ءِ سرا گرند کپتگ۔ اے توار گرندیگ ات، بلے نی ہور سست بیان ات۔ میتگ ءِ مردم کادان ءِ چارگ ءَ روگ ءَ اتنت۔ چارکی ہم گون ات، اودا کہ شتنت، چارتش دانکہ کہیر دو کپ انت۔ کہیر ءِ پرشتگیں شاہ ءِ چیرا کہدہ ءِ سبزیں کوانٹ ءِ گردن گندگ ءَ آیگ ءَ انت۔ چارکی ءَ پریاتے جت ءُ کہیر ءِ پرشتگیں شاہ ءِ سرا کپت۔ نی ایندگہ مردم سرپد بیتنت۔ کہیر ءِ شاہ اش چست کت۔ شاہ ءِ چیرا کہدہ قاسم ءِ جون در اتک۔ نی واہ ویل بیت۔ چارکی پریات کنان ءَ دیم پہ میتگ ءَ پیداک ات۔ آئی ءِ رند ءَ دگہ چار ءُ پنچ کس تچان اتنت۔ وہدے کہ اے ہبر کہدہ شہسوار ءَ سر بیت، آئی ءِ دیم چو تاپگ ءَ سیاہ ترت۔ دپ ءَ چہ یک ہبرے ہم در نیاتک۔ لوگ ءَ یک واہ ءُ زارے شروع بیت۔ ایندگہ مردماں تہت زرت، دیم پہ میت ءَ شتنت۔ بلے کہدہ ءَ خبر نہ ات کہ چے بیگ ءَ انت۔ آ حیران ءَ نشتگ ات۔ آئی ءِ چماں یک ارس ءِ ترمپے ہم نیست ات۔ جمبراں گورت ءُ شتنت۔ ملک آباد بیت۔ دادو ءِ بڈدست ءِ ہبر راست بیت، بلے کہدہ ءِ واستا اے آبادیں جہان تہار ءُ ویران ات۔ ہما کاپر ءِ چیرا کہدہ ماں زمین ءِ سرا نشتگ ءُ کشک ءَ چارگ ءَ ات۔ نزانت ئے چیا آئی ءِ چم ہمے کشک ءَ سک اتنت۔ حالانکہ آئی ءِ چک کدی پاتکگ ات ءُ شتگ ات ہم۔ بلوچی، کراچی، جنوری 957۔ کتاب گچین آزمانک، نزار حکیم بلوچ، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.